السلام علیکم viewers, my name is Rana Muneeb. آج میں حاضر ہوا ہوں اپنے ایک نئے ولاگ کے ساتھ، علاقائی ولاگ کے ساتھ۔ یہ ہمارے جمور دی آواز تھی سئیں اعجاز وسیم باقری صاحب دے اتے میں بݨیندا پیاں۔ اے جیڑھی 19 قسطاں بھرا جی کر چھوڑن، جنہاں کوں رند فوبیا تھیا ہویا ہے، تے انہاں کوں رند صاحب دی کوئی الحمدللہ اڄ تک کوئی پازیٹیو ڳالھ انہاں کوں جیڑھا ہے نا، او اڄ تک کوئی پوائنٹ نہیں لبھا۔ او سارے نیگیٹو پوائنٹ گھن کے آئے الحمدللہ۔ نیگیٹو پوائنٹ we کیا، اپݨی طرفوں جیویں ہی ہن، ہائی لائٹ کر کے انہاں کوں پتہ نہیں کیا ثابت کرنا چاہندے ہن، جنہاں کوں رند فوبیا تھی کے میرے خیال وچ۔ اے 19 قسطاں انہیں بݨا چھوڑی ہے رند صاحب دے اتے۔ میں آہداں کہ ہک تاں انہیں سب توں پہلے جیڑھی غلطی ہے انہاں دی، تے کہ جیڑھا ہے انہاں اپݨے پیو کوں اتنا ذلیل کیتے کہ مطلب پیو نال جیڑھے انہاں دی تھئی ہے، تے او میرے وی بزرگ ہن تے ساݙے وی پیو ہن، تے ساݙے مطلب کہ ساکوں وی انہاں دی عزت تے اتنا ہی فخر ہے، او ساݙے وی اوویں بزرگ ہن تے اساں وی بزرگ دی عزت کرݨا ڄاݨدے ہیں۔ تے جنہاں جیڑھے ہمسایاں، جیڑھے لوگ ہی انہاں نال جیڑھا کجھ وی کیتے، تے او وت اوکوں ݙو چار بنداں کوں چلو سٹارٹ وچ پتہ ہئی، تے وت اوں پوری دنیا کوں ݙسائے کہ میرے پیو نال کیا تھئے، تے اپݨے پیو کوں رڄ کے بے عزت کیتے۔ میرا خیال ہے اگر سمجھدار ہووے ہا تاں ایویں نہ کرے ہا۔ ہر معاملے دا حل ٹیبل ٹاک they ذریعے ہوندے، لیکن او ٹیبل ٹاک they ذریعے کوں نہیں اپݨایا، تے جیڑھا ہے او ݙوجھی سائیڈ تے لڳا کہ او پتہ نہیں کیا ثابت کرݨا چاہندے۔ رند فوبیا اوکوں تھی ڳئے، ہݨ 19 قسطاں تھی ڳئے، اوکوں رند دا حالی تک پتہ نہیں بخار نہیں اتریا، کیا تھی ڳئے۔ او یار، ہر معاملے دا حل ہوندے ٹیبل ٹاک they اتے۔ تساں جیڑھا ہے نا، چلو ٹھیک ہے، جیڑھا کجھ تساں کریندے پئے وے، اوکوں تیکوں لڳدے بھرا کوں اگر اوندے تے تیکوں فائدہ تھیندا پئے تے بالکل کر۔ پتہ نہیں توں کیا ثابت کرݨا چاہندے۔ میرا سوال اے ہے، ایک عام سٹیزن، ایک عام شہری، ایک عام پولیٹیکل ورکر، کہ لالا تیݙی اے ساری صحافت اوں ویلے کتھاں ہے جیڑھا اتھاں ہنجرا خاندان اتنے سال برسر اقتدار رہ ڳئے؟ کوئی ایک میں تیرا اڄ تک کوئی نہیں ݙٹھا، کوئی میں تیݙی آواز نہیں ݙٹھی کہ توں جمہور دی آواز، کیڑھی آواز ہے تیݙی کہ جیڑھی جمہور دی اوں ٹائم تک ہے نہیں نکلی۔ ہݨ جیڑھا سدھا بندہ شریف آدمی تہاکوں ٹکر پئے تے وت توں ساریاں کوں کٹھا کر کے اپوزیشن والیاں کوں، میکوں کوئی تکلیف کائنی، میکوں کوئی درد کائنی، میں کوئی اشرف خان دا کوئی ذاتی ورکر کائنی، میں صرف پاکستان تحریک انصاف the worker ہاں۔ میں سردار اشرف خان صاحب جیویں ہݨ اے پارٹی دی ٹکٹ توں ایم پی اے منتخب تھئے، میری پارٹی دا ایم پی اے ہے، توں اوکوں جیویں جیڑھا ہے نا ایویں سب توں اپݨی نظر وچ ذلیل کریندا پئے، لیکن حقیقت اے ہے کہ توں آپ ذلیل تھیندا پئے۔ 19 قسطاں توں انہاں دے اتے بݨا چھوڑین تے جیڑھا ہے نا اڄ تک تے کوئی میرا خیال ہے کوئی 35 سال، جتنے سال وی اڄ تک ہنجرا خان دا اقتدار رہ ڳئے، توں انہاں دی ہک قسط نہیں بݨائی۔ انہاں دے اتے تیرے کوں ہک زبان توں اڄ تک میں تیری کوئی لفظ نہیں سݨیا کہ توں ہنجراواں دے بارے کوئی آکھیا ہووے۔ انہاں اتنے ظلم کیتے ہن، انہاں قبضہ مافیا دی فرنچائزاں بݨائے ہوئے ہن۔ اشرف رند کوں برا کیا لڳدے؟ میکوں ݙسا لالا، جتنے 3 سال دے کام دا کمپیریزن جتنے اشرف خان کرائے ہن، الحمدللہ ساݙے حلقے اچ اساں اتنے مطمئن ہیسے کہ توں 30، 35 سال دا انہاں دا کام دا موازنہ کر، وت میکوں ݙساؤ، تساں ݙساؤ، ہنجراواں کیا ݙتے تو اڄ تک تہاکوں؟ جمہور دی آواز تہاݙی اوں ویلے کتھاں ہئی؟ اعجاز وسیم باقری صاحب، معذرت دے نال، صحافت ایویں نہیں تھیندی۔ صحافت وچ جیڑھا ہے نا جذبے تے تحمل نال چلݨا پوندے تے ݙسݨا، اپݨی وی کجھ منویندے ہن تے اڳلے دی وی سݨدے ہن۔ تے توں جیڑھا ہے نا بس قسطاں تے قسطاں بݨائی جا رہے ہیں تے پبلک نوں پتہ نہیں تینوں کی لڳ رہیا۔ میں حقیقت سمجھدا اشرف رند دے اتے تنقید کر کے تیکوں جیڑھا ہے نا وسیم اعجاز باقری صاحب، توں ہائی لائٹ تھیندا پئیں علاقے اچ۔ نہ تے پہلے ݙساؤ تیکوں کون ڄاݨدا ہے؟ اشرف خان رند کوں تاں الحمدللہ پہلے وی لوگ ڄاݨدے ہن تے جیڑھا نا ہݨ وی ڄاݨدے ہن الحمدللہ۔ تے توں اوندے اتے تنقید کر کر کے، تنقید کر کر کے لوگ تیکوں سݨ سݨ کے ایہا مشورہ ݙیندن کہ میرا بھرا توں جیڑھا ہے نا، اے تیکوں جیڑھا رند فوبیا تھی ڳئے، توں اپݨا علاج کرا، اپݨے دماغ دا علاج کرا میرا بھرا۔ صحافت ایویں نہیں ہوندی، صحافی جیڑھا ہوندے او علاقائی مسائل تے ٻہہ کے اڳلے نمائندے دا موقف سݨدے۔ توں اڄ تک موقف سݨے سردار اشرف خان صاحب دا؟ توں اڄ تک موقف سݨے کہیں دا؟ توں اڄ تک جیڑھا نا بس رند فوبیا دے چکر اچ لڳا رہے۔ کھاراں دے اتے تیݙی کوئی تنقید نہیں ہوندی، ہنجرا خاندان دے اتے تیݙی کوئی تنقید نہیں ہوندی۔ توں آہدے علاقائی سیاست، جمہور دی آواز، جمہور دی آواز یک طرفہ آواز تاں نہیں ہوندی کہ رند فوبیا اچ بندہ جیڑھا مرضی کوں جھلواوے پیا۔ تے جیڑھا ہے نا، اے جیڑھا توں سارا کجھ کیتے ون ٹو آل ٹوٹلی، میں تیکوں سمجھداں توں انتہائی غلط کیتے۔ تے اگر توں ہݨ ہی ایں ٹائم ہی سوچسیں کہ میرا بھرا میں کیا کریندا پیاں تے کیڑھے رستے ویندا پیاں، تے میرا بھرا ہݨ شکر ہے اللہ دے فضل نال تیکوں مخلوق اتنے کمنٹ کیتے تے اپݨے پیو کوں مزید ذلیل نہ کرا، ہݨ توں نہیں کریندا پیاں۔ شکر ہے ہݨ توں جیڑھا نا ٻئے کٹے کھلیندا پئے، کوڑ ہے سچ ہے، ایویں مخلوق کوں جیڑھا نا کہیں رستے تے لائی پئیں۔ چلو توں اپݨا تیرا دھندا چلدا پئے، تیکوں چلو مشہوری ملدی پئی ہے، توں گھن، جتنی گھن سڳدے میرا بھرا گھن، لیکن رانا منیب اڄ میں تیکوں چیلنج کرینداں۔ تیرا اے توں جمہور دی آواز دا کوڑا بندہ ہیں، جہان دا کوڑا ہیں، جمہور دی آواز تیݙی اوں ویلے کتھاں ہے؟ اتنے سال اقتدار رہ ڳئے ہنجرا خاندان دا، اتنے سال کھر خاندان دا اقتدار رہ ڳئے، توں اوں ویلے کتھاں ہاویں؟ اوں ویلے تے میرا خیال ہے تیݙی پیدائش ہی کائنا تھئی، اساں تے تیکوں ݙٹھا ہی کائنی۔ تے جیڑھا ہݨ تیکوں رند فوبیا تھی ڳئے، ہݨ ذاتی معاملہ تیکوں لڳے، پتہ نہیں کیا۔ رند صاحب اگر تیݙی ایف I R ہو، اوں ٹائم ہی کرا ݙیوے ہا، مطلب کہ تیݙے آکھݨ تے اتے، مطلب کہ جنہاں تے توں آہدیں توں او کرا ݙیوے ہا، ناجائزگی کرا ݙیوے ہا، وت او صحیح بندہ ہئی۔ تے ہݨ جیڑھا ہے نا تیکوں رند فوبیا تھیا پئے۔ میرا بھرا، توں اپݨا علاج کرا، توں اپݨا جیڑھا ہے نا ٹھنڈا تھی، مطلب اگر تیکوں لڳدے کہ میں ٻہوں وݙی شے بݨ ویساں اے ویڈیوز بݨاوݨ، توں 19 نہیں، 19,000 قسطاں بݨا۔ ٹھیک ہے، ہݨ قسطاں میں وی بݨیساں وت۔ ٹھیک ہے سئیں، اے میݙی، نہ میں کوئی تڑی لیندا پیاں، نہ میں کجھ لیندا پیاں۔ جناب، میں وت ہی، اگر 19 قسطاں نال ہی کجھ نہیں تھیا نا، تے الحمدللہ تیکوں لڳدے کہ توں ٻہوں ابلائج توں تھی ڳیا ہوسیں، تیکوں لوک مخلوق ڄاݨݨ لڳ پئی ہوسی۔ میکوں پتہ ہے، کریٹیسائز کر کے، تنقید کر کے مشہور تھیا جا سڳدے، تے توں او کریندا پئے میݙا بھرا۔ تے توں جتنا وی مشہور تھی ونڄ، مشہور تے جیڑھا ہے نا، برے لوک ہی مشہور ٻہوں ڈھیر ہوندن۔ کوئی میں ناں نہیں گھندا انہاں دا، نہ تیکوں انہاں نال کمپیئر کریندا، ماشاءاللہ، نہ میں او غیر اخلاقی کوئی لفظ استعمال کریندا۔ تے میݙا بھرا، تے میں بس ایہا آکھساں کہ تیکوں رند فوبیا تھی ڳئے میݙا بھرا، ٻیا کجھ کائنی۔ الحمدللہ ساݙے علاقے توں اساں اشرف خان رند توں مکمل مطمئن ہیسے۔ اشرف خان رند صاحب جیڑھے کم کرائے نے، جیڑھے پروجیکٹ ہن، روڈ تھی ڳئے، اسٹیڈیم تھی ڳئے، جیڑھے وی انہاں دے سارے پروجیکٹ، تھانہ کلچر توں جیویں او پاک کرائے سیاست کوں، جیڑھے قبضہ مافیا، ہݨ ݙسا میکوں 3 سال وچ کیڑھا قبضہ تھیے لالا؟ توں میکوں ݙسا ݙے، میں منیساں تیکوں یار، توں بڑی چیز۔ توں ݙسا میکوں کیڑھا قبضہ تھی ڳئے، کیڑھی او غنڈہ گردی ہے؟ پہلے بریار ہن، نتکانی ہن، مخدوم ہن، جیڑھے وی ہن، جیڑھا مطلب آ کے شہردار کوں کہیں کوں کٹ کے لڳا ویندا ہئی، او سمجھدا ہئی میݙے اتے کوئی ہتھ ہی کائنی، کوئی سربراہ کائنی، میکوں کوئی پڄ نہیں سڳدا۔ ہݨ او کرن نا او بدمعاشی، ہݨ کتھاں ڳئی او بدمعاشی؟ پہلے قبضے تھیندے ہن، پتہ لڳیا جھنجرا قبضہ کریندے پن، پتہ لڳیا بریار قبضہ کریندے کھڑن، پتہ لڳدے نتکانی قبضہ کریندے کھڑن، پتہ لڳیا بریاراں فلاں کوں کٹ ݙتے، پتہ لڳدے فلاں کوں کٹ ݙتے۔ تے میرا بھرا، اے کم ہݨ ختم تھی ڳئے۔ 3 سال توں ݙساؤ کیڑھے نال زیادتی تھئی ہے؟ کوئی ہک ݙساؤ، سئیں تہاݙے نال ہم، انشاءاللہ تہاݙی آواز بݨسوں اساں۔ لیکن اے غلط پروپیگنڈا، مستقل پروپیگنڈا غلط کریندا پئے۔ میرا بھرا، جیڑھا نا خدا دا ناں گھن کے حق سچ دا ساتھ ݙے تے اپݨے آپ کوں جیڑھا نا اتنا او ساکوں مجبور نہ کر کے اساں وت میں وی قسطاں بݨیساں۔ اے ساݙے کنے ہی مواد ہے، ڈھیر ہے مواد، میں ہی لکھداں، میں ہی پیپر ورک کر کے انشاءاللہ میں ہی قسطاں لکھیساں۔ اے ایویں اگر کم تھی ویا تے بس جیڑھا نا جتنی مشہوری توں گھن گھدی ہے میرا بھرا ٻہوں ہے۔ بس جے اگر مزید ویورشپ جیڑھے میرے ݙیکھݨ والے ہن انہاں کوں اگر میری کوئی ڳالھ بری لڳی ہے تے میں معذرت خواہ۔ اللہ حافظ، اپݨا خیال رکھسو۔